سلام لومي أبز محبراو ميديا أزاربت خوينم زوعل زعواتات حزولكم مسي اللهو فلما قنا نزا فيديو لايك نوت قبرون حدش نحرد أهاليكم دما نزا channel زيا سبسكرايب نوت قبرون لابو كمز زغونه إيقولو كمز مشالو كله بقى يحلف أنا زبل نقرالو تمكحت له سلطنا أبافقا ينقر كان له حجة مالتي كم أول ولا مستوزنا بربص أوتو جي 15 دقيق قوامي بهاجر صوتايا كم أول كسب هيوتن مخفال دلو زغونه ولد إرتران تلو أبي درسو برهانو ينفسو شماليس يداوسو زفريو يبلون كم أول أمونغونا آتيم كبساسو إزفتم كم تقول أنباء كلاباقي آتيم كفرسو زتصر زيومن كالوتن أزاربت خوينم زوعل زعواتات حزولكم مسي اللهو فلما قنا نزا فيديو لايك نقواركم الرقاقصو كم أول حساباتكم أبوتا مهابريتو ناس حدقون حدش نحرد أهاليكم دما نزا channel زيا سبسكرايب نقواركم الرقاقصو حدا كم مفريتي مهور حيل هاجرنا زخونه كلش حرشه حمل مالو 375 تمهارو عمر يقالو نتبهال يركب اسكا تزرزر تخطاتيلين نملس كولج حرشة حمل مالو لومي 16 حملة أبزكايدو مبل 19 سنة سرعت ممرقتا دكتورات حكمنا أنسسا زركبهم 375 تمهارو بستفلالي عودتات تمرتي أمرقو اتوم بشوعات عودتات مالت سنة أزرتي سنة أنسسا تعنا أتكلتي سنة أحملتن فرتاتن حكمنا أنسسا هابتي مريتن أكبابن كومون سنة مقبن تكنولوجين تمرتهم ززازمو إسرا بمعارك دكتوريت 274 بديجري 281 دما بالدبلومة تمرعهم دين نايتا كوليج بروفيسور ولد أملاخ أرايا بزسمعو قال ناي لوم عمت ممرقتا دحري ناي نويح عمتات تسعرن توفاينتن شوعات دك أنستيو زركوهم إسرا دكتورات نفلما قزي بعود حكمنا أنسسا ممرقهم فلينت كمزلو بمتكس تمرقتي أبا مرقاز أخل ما أزاو مقبي كطبابو معبالة كمون زلقنا الزلوم محدرا بهرياوي هابتي أبا مرقاز أبركتو خمز قبرو زلو تصنو عملت قليتو ناي كبرو عدوم منيستر مريت ماينا كبابن أتو تسفاي قبر سلاسي أبزهابو قال نملا حبرت السب رهوان تعنان زفنو من نبابرو موحس ناي منقسي إرترا اوج علما كم زخونة بمحبار تمرقتي أبا سرح بزدلو تمكرو حرشاون تفتات بمعبال وحسنت مقبين من رقاقاز أبرتعم كسورحو تثبيت هزبن منقسن كم زخونة أغنزيبو كابزو بمقصال دما بزعوا بريزيدنت إسياس أفورك زملكت استبهال نقرالو اسكا تغطاتيلين الملس إسياس أسلام أي قدشو كريستيان أي قدشو جن أي قدشو أبزا هاجر إرترا حماق ولا مستوزنا بربص أوتو جي 15 دقيق قوامي بهاجر صوتايا عركة خابو يسرحني بكا لعل سياسة فتوان تحرالو زي إرترا أمسولنا فطرولنا ما نالو فتوات خطاتلتي نتمل اختخميري خمو نهاتكم حسابات دما أبوتا مهابر إيتو نتحد كله اللابو سلطنة عباي دخمالاتك عباي جيجالاتك انت ياسا سب ندحر مسخات ريت سمامعو كاركتر اساسينيشن بهال ነገር ትገብር አታክ ትገብሮ ኣብ ሓዳሩ ኣብ ህይወቱ ኣብ ናብሩ ኣብ ስርሑ ኣቲኻ ተዋርዶ ተቃልዖ ዝኾነ ድኻማት ጉድ ገለተልዮ ተቃልዖ ብጣዕሚ ትርብሾ ነሰብ እዚ ዳዓበይናትካ ጸገሚ ምስ ሓሳብካ ስለ ረይት ሰማምዕ ጥራይ በቃ ኩሉ ትስርሑ ዜሮ ጌርካ ተጸልሞ ተኽፎ ኣብ ኣደባባይ ተዋርዶ ካራክተር ኣሳሲኔሽን በሃል እዚ ዳዓበይ ጸገምካ እዩ كمز زغونه إيقولو كمز مشالو كله بقى يحلف أنا زبل نقرالو تمكحت له سلطنا أبافقا ينقرك على لوقا حجة مالتي إذا تقول فولك مالتي مسمك ألس خاص سبيشال من كلاس انتا يتومو إجا أبزو سومن زين دجان بحال تخطكتون يركا سألي ناتو متخات كفوء دخوانا سألتات قلنا متخ حاجة أتاك تقولون يركا تصبع يكون النسي بتعمل حماق بهرلات كذا سلطنة نقابل أوبر دبال حجز حونا بينت مالتي عسى شو عت ماكينة اللو الكا كنا جزء تتصلوا مسمعك عسى شو عت ماكينة يقول حسوت نهي لما اللي سلاسان قال نسوق على واقل الكا قدم حجي حسوت انتهي عبس الكاسلت أنا خمس غير كاسل متصلا نأرجع قدم حجون زي سبيتو مس يرجع هونكم أمتي خمو سبيتي أدو قال حجي ولا يرجع تجاجي هتي تكاخون خلي كنت تمرمر قال جبا كان تايو أب حدار نايسب قال من أتوقع مسبسي أبوليتيكا نحرتها بقى إسكاسي أبت حسابه منه بدها يوم أنت سلطنة
ፍትወት ተኸታተልቲ ነቲ መልእኽቲ ከመይ ርኢኹሞ ንሃትኩም ሓሳባት ድማ ኣብ ቦታ መሃበር ኢቶ ናተሓድጉሉ ይላቦ ምሩቃት ተማሃሮ ሰዋ ካብ ዝሃብዎ ቃለ ምሕተት ኣዝዩ ዝፈተኽዋን ኣብ መንጎ ተማሃሮ ዘሎ ሰናያን ፍቕርን እተመልክት ሓንቲ ቪድዮ ኣላ እስከ አንጊደኩም ክምለስ مجمرتا شمي صباح سمير بهار داتا ساي ساسا كفل سراج ساسا بيجي ساسا بطلون نيرا سستناها بحرينا سلستي هاي شمي راح سبرانا بهار داتا ساي نيرا بحنسا حيدنا هاي نيرنا سلستينا أنا هاشمي اللي أنا مسكنا بهار بحرينا نيرنا دك حيلي ورساي تبهال حيلنا حيلي ورساي خلني يركن والدي قد ما حجي تفالت أنا يركن لي خنويسا أو مسكت كده محاسكي أبا مسكنا مو سوا كمي تقبيلاتكم كمي تودي عمت ملو كمي حالي سوا بتعم صبق تقبيل كاي سوا بتعم يا صبق ما رفتنا صبق كودينا تغني يا اسمها لك كله سبكات سلاليكا عن بفولي ناي سوا ديت رسعوا هيوت ها كنت تذكره بقى حيلنا ورساي نوددر يعني را تعويت عليه ليه متى تعويت قبل اللي معسكر معسكرنا نيرنا سلام تاعنا بقى قبل الناس الكاميرا هرك مورال كتقورادون يكتفتوا امورا لاينيتي انيرا تسمعنا يا 5 لسه هون كانكم بحدا انت حي اني تتعشكت اجهنا ورساي بقى اجهنا ورساي هرك أنا يفتني اجهنا ورساي وصاي بالكلنا لنا نتعب هم قدمنا علينا عتواسات ولا لا شو عتواسات ولا لا شو تخوني ترى إن لو عبدنا زرزنا ካብዚ ብምቕጻል ድማ ኣብ ጂኦፖለቲክስ ቀርን ኣፍሪካ እንታይ ለውጥታት ኣለዉ ከምኡ ድማ ካዋናት ጽበ ነገር እንታይ እዩ ንዝብሉ ሕቶታት ትምልስ ሓንቲ መልእኽቲ ኣላ እስከ እታ መልእኽቲ ተኸታተልና እንመለስ ኣብ ገዛ ቅልጥምና ተመርኪስና ሃገር ኣምፂና ኣብ ገዛ ቅልጥምና ኣሚና ልኡላውነትና ውሒስና ሕጂ እውን ከምኡቲ ጉዳይ ንመጻኢና ኩሉ ግን በቦቱ ቃትዩ ሰኸፋ ይብልኩም ዘጊት ኣብ ዝሓለፈ ጉዕዞና ጉድጓድኩም ሸጎጥኩም ኣናፁ ስለ ዘለኹም እዚ ኣይክትክሕድዎን ኢኹም ፋኑስ ኣማኑኤል እቲ ወርቃዊ ወለዶ ኤርትራ ነዛ ሃገረ ሰማዕታት ህይወቱ ኣካሉ ኩሉ ዕድሎ ከፊሉ ልኡላውነት ባሕራ ምድራ ክለኣየራ ዝተዋሓሰት ጌዋ እዩ ወለዶ ሎሚ ኸ ናብዚ ናይ ጽባሕ ወለዶ ምስ ሙሉእ ልኡላውነታ ነሰጋግራ ዲና ግደይን ግደይኹም እዩ ዝተርፍ ክሳብ ህይወቱን ምኽፋል ድልው ዝኾነ ወለዶ ኤርትራ እንተሎ ኣብይ ድረሶ ብርሃኑ የንፍሶ ሽመልስ የዳውሶ ዘፍርዮ ይብሉን መጀመርያ ነዛ ዝኾነ ዘኳሽማ ሃገሮም ምዕራይን ምድሓን ይዘልዮም እቲ ህዝቦም እውን ከምኡ ይደሊ ኣይኮነን ግን መናፍሕ ነፊሕና ናብ ሰሜን ክንወፍሪና ዝብል እንተለዎም ኮይኑ ንሕና ጸበል ሓቂ ጸበል ጽንዓት ጸበል ኤርትራዊ ሓድነት ጸበል ሻዕብያውነት ተለኺና ክንጽበዮም ኢና እዚ ክብል ከለኹ ግን ድሕሪ ደጊም ካብ ደቡብ ናብ ኤርትራ ዝስጉም ዝኾነ ዓንዳር ሓይሊ እንተሎ ኣነ ድልውነተይ ካብ ውሽጠይ ኩሉ እንትናይ ንሃገረይ ምዃኑ እፈልጥ ኩሉ ኤርትራዊ ከምኡ እንተኮይኑ ድልውነቱ ናይ ውሽጡ ኤርትራን ዘለዓለም ባሕራ ምድራን ክለኣየራን ውሕስትን ሕፍርትን ኮይና ክትነብር እያ ጓል ፈዳይን ሻዕብያ ቀይሕ ባሕርን ባሕሪ ኤርትራን በበይን እዩ ጉማታት ሰብ ረብሓ ግዜን እዋንን መሪፆም ቀዳማይ ሚኒስተር ዶክተር ኣብይ ኣሕመድ ብዛዕባ ኣገዳስነት ማያት ቀይሕ ባሕርን ሓፅባ ኣባይን ንኢትዮጵያ ብዝምልከት ኣብ ዝሃቡ መብርሂ ምርኩስ ዝገበረት ልቕብቃብ ቪድዮ ስንድው ኣቢሎምና ኣለዉ ቀይሕ ባሕሪ ማያት ቀይሕ ባሕሪ 9 ሃገራት ዝዳወብዎ ናይ ዓለምና 70 ሚእታዊት መራኸብ ንግዲ ካብን ናብን ዝመሓላለፍሉ ናይ ዓለምና ኣዝዩ ኣገዳሲ ክፋል ማያት እዩ ካብ ጠቕላላ ማያት ቀይሕ ባሕሪ 11 ሚእታዊት ብፅሒት ናይ ኤርትራ ሃገርና እዩ ብዋተር ቦዲ ኤርያ ማለት እዩ ኤርትራ ሃገርና ካብ ራስ ዱሜራ ክሳብ ራስ ቄሳር ዝዝርጋሕ 1215 ኪሎ ሜትር ገማግን ቀይሕ ባሕሪ ትውንን ኣገዳስነት ቀይሕ ባሕሪ ካብ ግዜ ናብ ግዜ እናዓዘዘ ዝኸይድ ዘሎ እዩ ብዘይካ እቲ ዝህቦ ኣዝዩ ልዑል ቁጠባዊ ረብሓ ብዓይኒ ፀጥታውን ወተሃደራውን ረብሓ ኣዝዩ ኣገዳሲ ስትራቴጂካዊ ባሕሪ እዩ ከምኡ ስለ ዝኾነ ድማ እዩ ብዙሓት ሓይላትን ሃብታማትን ሃገራት ኣብ ንቀይሕ ባሕሪ ዘዳወባ ዝተፈላለያ ሃገራት ወተሃደራዊ ማዕስከራት ከቑማ ዝረኣያ ብፍላይ ኣብ ጅቡቲ ብዙሓት ሓያላን ሃገራት ንቁጠባውን ፀጥታውን ረብሓን ንምውሓስ ማዕስከራት ኣቑመን ኣለዋ ናይ ቅድም ባዕዳዊት ገዛኢት ጅቡቲ ዝነበረት ፈረንሳ ገዚፍ ወተሃደራዊ ማዕስከር ኣብቲ ሃገር ኣለዋ ኣሜሪካ ግብረ ሽበራ ቀይሕ ባሕሪ ንምምካት ብዝብል 5,000 ወተሃደራት ዝሓዘ ዓብዪ ማዕስከር ኣብ 2002 ኣቑማ ቻይና 10,000 ወተሃደራት ዝሕዝ ዓብዪ ማዕስከር ደኪና ቱርኪ እስጳኛ ኢጣልያ ሕቡራት ኢማራት ዓረብ ስዑድያን ጃፓንን ኣብ ጅቡቲ ወተሃደራዊ ማዕስከር ኣለዎን ኣብ ስዑድያ ኣስታት 30,000 ወተሃደራት ኣሜሪካ ዘለዎ ገዚፍ ማዕስከር ኣሎ እዚ ማዕስከር ኣብ ግዜ ወራር ኢራቅ ንኩዌት ዝተደኮነ እዩ
كساب حجي دمالو روسيا أبورت السودان مدبر حيل بحر المقام من السودان سمع كوات فتمت بسنكي بوليتيكاو كونتات السودان زاقيت أو قبري وعلن نالبات زي أبورت السودان كقوم تمدي بوزنا بلا ناي روسيا مدبر حيل بحري أبات سعوي عسب نتقويمو كي تقرم يغم إمارات عربن سعوديان عاقنو بنطور زي فلت مدبر حيل بحري حيل أيرن أو عسب تنحيوانيو متأتاو إيران أو كينات يمن بغندو أو لعلب سعوديات من رح سرعتات سونا وتهدراو تاطن مقوارن نمايات كيح بحرن نمكوتارنيو إمارات عربن تركن إذا جيبوتي إخال أبيوان أو ودبات بربرا ناي سومالي لاند وتهدراو معسكر أو المنالوع سلامتاي مسلكم منكس إرترا بأشحاد نزقوطورو سومالوان بحيل مدرن حيل بحرن حيل أيرن زسلتن زلو نتركديو ويس قدم أب وان برتاو قلسنا سلزحقزونا بزبل مخنات رايو أيكونن بزعبا رقات قدوبنا سلزقداسيو أموسي كيف بحري أو الدر وي كرفس قبت حيلان عالمنا آتيو زلو تناي عالمنا تتماتي أزيو أقداسي استراتيجيكاو بحريو نقيح بحرن أقداسنتون بقربازي كاتلو وقنات Red Sea is the most politicized and militarized water body in the world كبلو يقلتوا كيح بحري قررو وي استنفاسنا عالمنا يون تتبعله بقنان أيكونن اسكا حج دمانا حلوف تمليسنا أنصار سرعة درجة أبستا قبر قالسي استفتسأما مستنكراو جاقنة ترئي حانت بيدي الله تغتاتي لنين ملس بحانت بوتا وإلنا طيعو حليفنا روا قنقم زبهالي روا متجمركا 7 كيلومتر يمان صقام بروا أخاف غير سرقيات إليان قدم تقامل زنوري إتماي بحامخشتي تبصبص يد مسلتي تسيتيو بمولا هنا خا عطرشن تحميمنا قليئون دمز شنو نير وق أرعانو ساعات 5 جميرة نقو 10 شمونتة تانكتات ناي صلاي نديدا دحري قصيلو 30 زنبرا درجة حنت تانك طرح مليقا اما مጨረሻ زي نوبروز بحال غوبولو نمعرب نعو تصدعي زخي تصرغيا على 30 ينير توق على 20 شعاتن جميرو ساعات شعاتة زرسنة توق توديا سقع ساعة 6 لجن وق نيرو مالتي صلاي كاو انت دفي خا ماي زبحل يلا ስለዚህ ባህሪ ይقتلو او اخلو تناي مጨረሻ ታንክ መበል 30 ዘምለጠት አርዓኖ ክንወርድ ኮለና ሃጓፍ መሬት ናይ እሳተ ጉማራ ብኡዝ ፍርሒ ስለዝነበሮ ካብ መጠን ንላዕሊ ናህር ምስ ነበሮ او اتያ ታንክ ስጋ ሕጂውላ ቅርጽ መሬት አይንፈልጠኒና ግን ነፍስ ወከፍ ማኦ ክልተ ዓፋር ሙስሎ ገባር ክልተ ኻምሳ ያለው ማለት ነፍስ ወከፍ መርሐበጥለኒ ክክልተ ዓፋር ህዝ ካብዚ ስጋብ ከባቢ ሽከት ምስወሰድ ካይን ካውት መልሶም ካልኦት ሒዝካ ትኸይድ ውጩኻ ከምኡ መራሕ መገዲ ነይሮ ካበ ጎላጎላ አርዓኖ ዝወሰዶ ማለት ስጋ ዓሰባቲ ቅድድም ብሽክለታ ቱር ዲ ፍራንስ መበል 13 መድረኽ በፂሕ ኣሎ ዛጊድ ኣብዚ መድረኽ እዚ እንታይ ዓይነት ምዕባለታት ኣለዉ ንዝብል ሕቶ እቲ ምልስ ቪድዮ ኣላትኒ እስከ ተኸታቲልና እንመለስ ቢኒ ፍልልዩ የጽብብ ዶ ይኸውን ወላስ ማርስ ፔደርሰን ናይ ሎማዓንቲ መድረኽ ናብ ረብሑ ቀይሩ ፍልልዩ የግፍሕ ይኸውን መበል 13 መድረኽ ቱር ዲ ፍራንስ ሎማዓንቲ ቀፂሉ ክውዕል ደቂ ዓበይቲ እታ ዝነውሐት ናይ 226 መድረኽ ናይ ቱር ዲ ፍራንስ እያ ክትከውን 206 ኪሎ ሜትር እትውን ክትከውን ከምኡውን እቲ ኣብ ቀጠልያ ማልያነት እተውህብ ቮላታ 137 ኪሎ ሜትር ምስተጓዓዙ እያ ክትመጽእ እዚ ድማ ንከም በዓል ፔደርሰን ዝኣመሰሉ ሃዲሞም ከድምዑ ዝኽእሉ ተጻዋቲ ዘርቢ ኮይኑ ረኽቦ ማለት እዩ ሎማዓንቲ ፔደርሰን ሃዲሙ ናብ ጥቕሙ ዶ ይቕይራ ክኸውን እዚኣ ስቴጅ ወላስ በዓል ቢና ሓበይሎም ሎማዓንቲ ከጽብሉ ይፍትኑ ይኾኑ ነዚኣ ስቴጅ بحسب كنا رأخوني نبي نمسجان تو بسلام جميرو بسلام خودهم ذات مننا سنة نيجوتا جزء. أوديس بستمسرته بيت مخري سلام اللوت انتقرأي بستوهلا جوجل استدالوا سلامه سلفي نصبح قدم مسوع شعيبو أمونجو منجست فيدرالن أمونجو يانن حيال زبهالو ترنجيسو يركب إسكا زرزر حسب تغطاتيلين ملس አዲስ አበባ ዓውይናይ ተቃውሞ ሰልፊ ክካየድ እዩ መንግስት ፌደራል ኣብ ትግራይ ስጉምቲ ክወስድ ዝጠልብ ሰላማዊ ሰልፊ ክካየድ ምዃኑ ተገሊጹ እቲ ኣብ ርእሰ ከተማ አዲስ አበባ ክግበር ተወጢኑ ዘሎ ሰላማዊ ሰልፊ ጀነራል ጻድቃን ብዝርከቦም ፖለቲከኛታት ትግራይ ዝተመስረተ ቤት ምኽሪ ዝወደቦ እዩ ኣብ ትግራይ ፍጸም ኣሎ ዝበሃል ወታደራዊ ኣስገዳድ መናእሰይ ዝቃወም ከምኡውን መንግስት ፌደራል ኣብ ጉዳይ እቲ ክልል ግቡእ ንኽዋፃእ ዝሓትት ምዃኑ ገለ ካብቶም ወደብቲ ንቢቢሲ ገሊጾም ኣብ ትግራይ ስልጣን ሒዙ ዘሎ ውድብ ህወሓት በጎኑ እቲ ሰላማዊ ሰልፊ ኣንጻር ብሔራዊ ረብሓን ፍትሓዊ ቃልሲ ህዝቢ ትግራይን ዘቕንዕ እዩ ብምባል ተቃዊሙ
نت سلفي زدار زلو متخب أبز حلف ورحي قنبات بيت مخر سلام اللوطن بزبل استمسرت أكال خوينو أو تقرأي لوطي كلا منقس نممسا مسرح سققر نمتش تاوكم زنكاسا قسن يقلس أتي بيت مخر عوش تابالات سلف وحازنا ورن خالت بوليتيكانياتات حايلتات تقرأين زحاز ايو أو تي بيت مخر زركو استفالالي كوميتيتات بجنرال صادقان قررت نسايكم زمروح زقلت خوينو بريزيدنت غزيام محدار تግራይ ነበር አማኻር ቀዳማይ ሚኒስተር ኣብ ጉዳያት ምብራቅ አፍሪካ አቶ ጌታቸው ረዳ አባል እቲ ቤት ምክር እዩ ፓርቲ ወለዶ ትግራይን ዓረና ዲሞክራሲ ልዕላውነትን ከምኡውን ፓርቲ ሰብ ዓንደርታን ኣካል ናይቲ ውዳዊ ምዃኖም ይፍለጥ ከም ጸብጻብ ቢቢሲ ኣብ መጨረሻ ድማ ብዛዕባ ሓድነትና ዝምልከት ረዚን መልእኽት ኣሎ እስከ አንጊዶኩም ክምለስ እስኻ እስላማይ እስኻ ክርስቲያን እስኻ ሐማሴን እስኻ ከለጉዛይ እስኻ ሰራይ እስኻ ባደንከል እስኻ በአንሰባ እስኻ ባእትከይ ተባሃልና ሓንቲ ኤርትራ ኣሚንዳ ክንከይድ ከም ዘለና ብፉሊ ከዓ እቶም ባዕሌትን ዓድ ብቐቢላን ንህዝቢ ክበታትኑ ዝፍትኑ ንዓታቶም ንሕና ክንቃለሶምን ክንምክቶምን ናትና እንተኾይኖም ኣብ መስመርና ክንእትዎም ዘይናትና እንተኾይኖም ከዓ ክንፅሎም ከነርሕቆም ከም ዘለና ተስምዕ መልእኽቲ እያ ስለዚ እዮ ገዛ ኣለካ ህዝቢ ኤርትራ ሕጁ እዮ ገዛኻ ከዓ ሓድነትን ፍቕርን ሰላምን ርግኣትን ከተስፍን እዚ እዮ ገዛና ኣለዉ ብዙሓት ኤርትራውያን ዝመስሉ ኣብ መንጎና ኣትዮም ክበሳስዑ ዝፍትኑ ከም ተኹላ ኣብ ማእከል ኣባጊዓትን ክፍርሱ ዝፅዕሩ ስለዚ ነዚኣቶም ብምንታይና ወጊድ ንብሎም ወይ ነርሕቆም ተዳሂልካ ብፍቕርን ሓድነትን ሓንቲ ኤርትራ ኣሚና ንሕና ትሽዓተይ ብሄርና ኣብ ክልተ ሃይማኖት ኣለና ኣብ 6 ዞባታት ከዓ ንነበር መፀውዒትና ግን ኤርትራ ትብል ስም ናይ ሎሚ ዓንቲ ኣዘራብቲ ኮይኖም ዝውዓሉ ዛዕባታት እዚኦም ይመስሉ ነይሮም ነዛ ቪድዮ እዚኣ ላይክ ማልኩም ኣረጋግፁ ይቕኒለይ